تۈركىيەدە يېڭى بەلگىلىمىلەرگە ئاساسەن، تۈركىيە پۇقرالىقىغا ئۆتۈش ئۈچۈن كېرەكلىك بولغان سەرمايە 2 مىليون دوللاردىن 500 مىڭ دوللارغا، تۈركىيەدە مۇقىم مۈلكى بار بولغان چەت ئەللىكلەرنىڭ تۈركىيە پۇقرالىقىغا ئۆتۈش ئۈچۈن كېرەكلىك بولغان ئەڭ تۆۋەن چەك 1 مىليون دوللاردىن 250 مىڭ دوللارغا چۈشۈرۈلگەن ئىدى. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ يېڭى بەلگىلىمە نۇرغۇن دۆلەتلەرنىڭ دىققىتىنى تارتقان بولۇپ، خىتايدىنمۇ بۇنىڭغا ئىنكاس كەلدى. خىتاي مەنبەلىرىدە كۆزگە چېلىقىدىغان «باس پۇلنى، ئال تۈرك كىملىكىنى» دېگەن ماۋزۇلار ئاستىدا ئېلان قىلىنغان ئۇچۇرلار دىققەتنى تارتتى. خىتايدا تارقالغان بۇ ئېلانلار دۆلەتنىڭ قوللىشى بىلەن يۈرگۈزۈلگەن ئىدى. بۇ ھەقتە پىكىر بايان قىلغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش، خىتايلار ھۆكۈمەتنىڭ قوللىشى بىلەن تۈركىيەدىن مۇقىم مۈلۈك سېتىۋالىدۇ ۋە تۈركىيەدە ئولتۇراقلىشىپ، قەلئەنى ئىچىدىن ئىشغال قىلىش پېيىگە چۈشىدۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا كۆچمەن قىياپىتىدە كىرىپ، كېيىن ۋەھشىيلەشكەنلىكىنى تەجرىبە قىلدۇق. لېكىن شەرقىي تۈركىستاندا باشتىن كەچۈرگەن بۇ ئىش تۈركىيەدە يەنە بىر قېتىم تەكرارلانماسلىقى لازىم. خىتاينىڭ ساختىپەزلىكىدىن ھەر ۋاقىت ھوشيار بولماق كېرەك، دېدى. خىتاي ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا مۇسۇلمان تۈركلەرگە قارشى سىستېمىلىق باستۇرۇش، زۇلۇم ۋە ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرى ئارقىلىق ئىرقىي قىرغىنچىلىقنى كەڭ، ۋەھشىي بىر شەكىلدە ئېلىپ بارماقتا. خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇر ئاياللارنىڭ تۈرلۈك دورا ۋە ئوكۇللار ئارقىلىق تۇغماس قىلىۋېتىلگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. ئىلگىرى لاگېرلارغا قامالغان ۋە تۈرلۈك سەۋەبلەر بىلەن ئەركىنلىككە ئېرىشكەن ئاياللار ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ زىيارەتلىرىنى قوبۇل قىلغاندا، لاگېردا ئۆزلىرىگە نامەلۇم دورىلار بېرىلگەنلىكىنى ۋە قەرەللىك ئوكۇل سېلىنغانلىقىنى ئېيتقان ئىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش قايتا تەربىيەلەش لاگېرىدا بىر يىلدىن ئارتۇق قامالغان 54 ياشلىق گۈلباھار جېلىلوۋا فرانسىيەدە 24 قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، بىزگە دائىم ئوكۇل سالاتتى، قىسقا ۋاقىت ئىچىدە بىزگە ئۇرۇلغان ئوكۇللاردىن كېيىن ئادەت كۆرمەس بولۇپ قالغانلىقىنى بايقىدۇق، دېدى. خوڭكوڭدا داۋاملىشىۋاتقان نامايىشلار سەۋەبلىك، خىتاي چېگرىغا يۈزلىگەن ھەربىي ئاپتوموبىل ئەۋەتىپ ۋەيۋە قىلدى. خىتاي ئارمىيىسى نامايىشلار داۋاملىشىۋاتقان خوڭكوڭغا ھەربىي ئاپتوموبىللارنى ئەۋەتمەكتە. خوڭكوڭغا يېقىن بولغان شېنجېندا نەچچە يۈز برونېۋىكتىن تەركىب تاپقان ھەربىي قىسىم پەيدا بولدى. خوڭكوڭدىكى نامايىشلارنىڭ يېقىندىن بۇيان تېخىمۇ شىددەتلىك ھالغا كېلىشى بىلەن، ئەندىشىلىرى كۈچەيگەن بىر قىسىم غەرب دۆلەتلىرىنىڭ باياناتلىرى خىتاينىڭ نارازىلىقىنى قوزغىدى. خىتاي بۇ باياناتلارنىڭ ئىچكى ئىشلارغا ئارىلىشىش بولىدىغانلىقىنى ئېيتتى ۋە غەرب دۆلەتلىرىنى خوڭكوڭدىن يىراق تۇرۇش ھەققىدە ئاگاھلاندۇردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ بۇ ۋەقەلەرنىڭ كىشىنى ئەندىشىگە سالىدىغان دەرىجىگە يەتكەنلىكىنى بىلدۈردى. پاكىستان ھىندىستاننىڭ جامۇ كەشمىردا يولغا قويغان چەكلىمىلىرى ۋە جامۇ كەشمىرنىڭ ئاپتونومىيە سالاھىيىتىنى بىكار قىلىش قارارى ھەققىدە پاكىستان تاشقى ئىشلار مىنىستىرى شاھ مۇھەممەد قۇرەيشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشى جامۇ كەشمىرى توغرىسىدا جىددىي يىغىن ئېچىش كېرەكلىكى ھەققىدە مەكتۇپ يوللىغانلىقىنى بىلدۈردى ۋە ھىندىستان ھۆكۈمىتىنىڭ يېقىندىن بۇيانقى ھەرىكەتلىرىنىڭ جامۇ كەشمىرنىڭ خەلقئارادىمۇ قوبۇل قىلىنغان ئاپتونومىيە سالاھىيىتىگە قەستەن زىيان يەتكۈزۈشنى مەقسەت قىلغانلىقىنى ئېيتتى. ئىران تاراتقۇلىرى ئەنگلىيەگە قاراشلىق جەبىل تارىق دائىرىلىرى ئۆتكەن ئاي مۇسادىرە قىلىنغان ئىرانغا تەۋە جاراكى 1 ناملىق نېفىت پاراخوتىنىڭ تۈنۈگۈن كەچ قويۇپ بېرىلگەنلىكى خەۋەر قىلىندى. لېكىن جەبىل تارىق دائىرىلىرى ئىران تاراتقۇلىرىنىڭ خەۋەرلىرىنى ئىنكار قىلدى. ئىران رەسمىي خەۋەر ئاگېنتلىقى ئىرنا مۇسادىرە قىلىنغان پاراخوتنىڭ بۈگۈن قويۇپ بېرىلىدىغانلىقىنى خەۋەر قىلغان ئىدى. قىسقا ۋاقىتتىن كېيىن يېرىم رەسمىي ھالەتتىكى فارس خەۋەر ئاگېنتلىقى جەبىل تارىق دائىرىلىرىدىن ئالغان ئۇچۇرلارنى ئېلان قىلدى. فارس ئىرانغا تەۋە نېفىت پاراخوتىنىڭ قويۇپ بېرىلىدىغانلىقىنى ئۇقتۇردى.